ناظرين حيدرآباد جي عوام پيٽرول جون نيون قيمتون رد ڪندي وفاقي سرڪار کان پيٽروليم شيون سستيون ڪري مهانگي مهانگائي کي ٻنجو ڏيڻ جي اپيل ڪئي آهي. تازو پيٽروليم شين جي قيمتن ۾ ڪيل واڌ بابت حيدرآباد واسين پنهنجا ويچار هن ريت ونڊيا آهن. پيش آهي سليم ملاح جي هيء رپورٽ. سرڪار عوام جي اهنجن ۾ گهٽتائي ڪرڻ بجاء انهن ۾ اضافو ڪري رهي آهي. تازو ئي سرڪار پاران تيل جي اگهن ۾ اضافو ڪيو ويو آهي جنهن کي حيدرآباد واسي مڪمل طور رد ڪن ٿا. شهرين جو چوڻ آهي ته تيل جي اگهن ۾ واڌ سان مهنگائي وڌندي. بابا پيٽرول مهانگو ٿي ويو آهي حڪومت اهڙي آئي آهي تباهي ڪري ايڏي ته هاڻي سو رپيو پيٽرول بچت آهي ئي ڪونه هونئن وري رشڪا لاڪ ڊائون هڻي ڇڏيو اٿس مٿان هيڪاري معنيٰ اسان لاء غريبن لاء ته ويل ڪري ڇڏيو اٿس ها ڀائي جڏهن کان هي حڪومت آئي آهي تڏهن کان رڳو مهانگائي مهانگائي آهي. هاڻي ڇا ٿا ڪري سگهو حڪومت جي مرضي آهي ادا. اڳي ئي غريب عوام پيسجي پئي اڃا پيسبي ٻيو ڇا ٿيندو پيٽرول مھانگو ٿيو آھي ته ھر شيء مھانگي ٿي وئي توھان کي خبر آھي ٽرانسپورٽ مھانگي ڪرايا مھانگا ڀاڄي مھانگي دال سبزي مھانگي ھر شيء اونئن ئي مرون ٿا پيا اڃا به مرنداسين ٻيو ڇا ٿيندو. اها ته هاڻي حڪومت جي پاليسي آهي حڪومت کي وڌيڪ خبر هوندي پر بهرحال پيٽرول گهٽ هجڻ کپي ته جيئن عوام کي رليف ملي. آهي ظلم هن حڪومت کان الله ڏي پناهه آهيون غريب ماڻهو روز پنج رپيا ڏهه رپيا پيٽرول چڙهي پيو هر شيء چڙهي پئي. هنن کي چوڻ وارو آهي ڪونه. ته ڪرونا جي ڪري اڳي ئي عوام جيڪو آهي سو پوئتي پئجي ويو آهي معاشي طور تي ۽ پيٽرول جي اضافي سان ان جو سڌو سنئون تعلق مهنگائي تي پوي ٿو جنهن سان خاص طور تي اهو اهو طبقو جيڪو ڏهاڙي دار آهي يا جيڪو صفا پوئتي پيل طبقو آهي معاشي طور تي ان تي وڌيڪ بار پوندو. اها ڳالهه توهان جي بلڪل صحيح آهي رڳو پيٽرول مهانگو نٿو ٿئي پر پيٽرول سان هر هڪ شيء مهانگي ٿي ٿئي جڏهن ته گورنمينٽ هر سال جيڪا آهي نوڪري پيشه ماڻهن جي پگهار جيڪا آهي اها ڪڏهن 5% ڪڏهن 10% مشڪل سان هن دفعي ڪو 20% وڌائي اٿئون سو حالت اها آهي هاڻي اهو ته ٿي ويو پگهار وارا ماڻهو پر عام غريب ماڻهو جيڪو آهي ان جي ته اها ئي پگهار آهي ڪنهن جي 10,000 آهي ڪنهن جي 15,000 ويچارو ڪمائي ٿو ته اهي ماڻهو ڏاڍا معنيٰ جيڪو آهن مجبور آهن. عوام هن وقت اڳ ئي ڪيترن ئي مسئلن ۽ مونجهارن کي منهن ڏئي رهي آهي، سرڪار کي پيٽرول جا اگهه وڌائڻ بجاء گهٽائڻ گهرجن ته جيئن عوام جي مسئلن ۾ گهٽتائي اچي سگهي. ڪئميرامين اعجاز کوسو سان گڏ Saleem Mallah, Mehran T V news, Hyderabad.